يا صاحبي صبرك على الوقت لو جار، ما حد طعم حلو الزمن قبل مرة، اصبر على جور المتاعب والأكدار، ما واحد إلا ارتاح من بعد صبره، خلك على الأغبان والهم صبار، لا تشتكي لقلبك انزاد قهره، اقبل بما ربك كتب لك بالأقدار، الأقدار ساعة ضيقه وساعة مسرة، ولا صاحبك عند النشب سالك أعذار، اترك دلي قومك بخيره وشره، شوف القضاء مضمون والوقت دوار، من ضر غيره بشره بالمضرة، لا تامن الحاقد ولا إنسان غدار، كم من عسر مطعوم بالغدر ظهره، ولا تقع داويه وإنسان ثرثار، شوف من كثر قوله يقلون قدره، ولا تزيد النار يا صاحبي نار، ترى العسر والجيد ياخذ بحذره، خذ لك نصيحة لا تبين بالأسرار، كعذيب ما حد يخدعه أو يغره، لا تنخدع في مظهر الناس الأشرار، ولا يغرك شخص يمدح بعمره، ما قد حصل من جانب الربع قصار، ما فات قالوا مات قلة وكثرة، ولا تعثر لصاحب عثار، ما حد يشيل الحق دايم بصدره، خذ تجربة وتحمل أغبان وضرار، خذ في السلب جره والأصحاب مرة، ومن حفر للناس لا زاد حفار، لك وجهنه لا يقع وسط حفرة.